شالوم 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 بيتسب እግዚአብሔር አምላኽ ሰላም ጸጋ ናይ ክርስቶስ ምስ ኩልኹም እዩ ከመይ ቀኒኹም ሎሚ ብዝሕጉስ ብስራት ኢና መፂናኩም ዘለና አቅድሜና ዘሎ ዕለት 1ን ዕለት 2ን ሰፕተምበር ዓርበን ቀዳምን ፉሊ ዝኾነ ናይ ንክርስቶስ ዝገልጽ ሰብኣይ ዝብል ስልጠና ጊዜ ክህልወና እዩ ንደቂ ተባዕትዮ ጥራሕ ዝተዳለወ ስልጠና እዩ እዚ ስልጠና እዚ ኣብ ህይወትኩም ኣብ ሓዳርኩም ኣብ ስራሕኩም ኣብ ኣገልግሎትኩም ኣዝዩ ዓብ ተጽዕኖ ክፈጥር እዩ ትክክለኛ ሰብኣይ ኣብ ቤት ትክክለኛ ኣገልጋሊ ኣብ ቸርች ንኽትኮኑ ብኩሉ ዓይነት መንገዲ ናይ እግዚአብሔር ጸጉኡ ብጥበብ ብምስትውዓል ክመጸና እዩ ስለዚ ነፍስ ወከፍኩም ደቂ ተባዕትዮ عصبوت أبزو برنامج زخت كافولو بفقر أملاخ جابزوكم بزب تحت زلوا كتر تليفون ندادولكم كتمزجبو نحبركم مخنياتو بمزجباس لزخونة كي تمزجوكم كتعطوا سلادة شجر تمزجبو قالوا ولا حدا خباهم ددل النجار يلن مزجبات راح يدلني كابز عدوت أتدا لكم كونكم دما أبني شيء عدد لكم تمزجيبكم كتموت تقوليكم محدر خنا دالو لكم هنا أبيت كريستيان مسانا كتحدر تقوليكم እግዚአብሔር አምላኽ بنجار كله مساخمي تسقى أملاخ يبزح لكم شالوم